ٻه چار ڏهاڙا دنيا واري زندگي ملي آ، آخر موت آ. دنيا واري زندگي ملي آ، موت جي لاء موت جي تياري ڪيو. دنيا اتي پئي هوندي، هٿين خالي هليو ويندين. الله جي ذات جو قسم آ. اها دنيا، اها دولت، اهي پيسا هتي رهجي ويندئي، اهي ٻچڙا ٻار به هتي رهجي ويندئي، ڪو به ٻچڙو، اولاد، پٽ يا ڌيء توسان قبر ۾ گڏ نه هلندا. زال توسان قبر ۾ گڏ نه هلندي. مٽن مائٽن مان ڪو توسان قبر ۾ گڏ نه هلندو. اڪيلي سر هلڻو اٿو. ڪفن جو ڪپڙو به يا نصيب، جنازي نماز به يا نصيب. او منهنجا عزيزو مستي ڇا تي ڪئي اٿو، وڏائي ڇا تي ڪئي اٿو، آڪڙ ڇا تي ڪئي اٿو، غرور ڇا تي ڪيو اٿو. ان وقت کي ياد ڪيو جڏهن توهان دنيا جو جهان ڇڏيندؤ. جڏهن توهان جا هي ڪپڙا به لاٿا ويندا، ان وقت کي ياد ڪيو جڏهن توهان جي هٿ واري واچ به لاٿي ويندي، ان وقت کي ياد ڪيو جڏهن توهان جي هٿن واريون منڊيون به لاٿيون وينديون، اهو وقت او منهنجون امڙيون ڀينريون ياد ڪيو جنهن وقت توهان جي ڪنن جا ٽاپس به لاٿا ويندا، او منهنجون امڙيون، او منهنجون ڀينريون ان وقت کي ياد ڪيو جڏهن توهان جي ڳچين جا هار لاٿا ويندا. او منهنجون امڙيون، او منهنجون ڀينريون ان وقت کي ياد ڪيو جڏهن توهان جي هٿن جا ڪنگڻ لاٿا ويندا، جڏهن توهان جي ڪنن جا والا لاٿا ويندا. او منهنجا ڀائر، او منهنجا دوست، ان وقت کي ياد ڪيو جڏهن وارو وارو پوندي، جلدي کاڏي ٻڌوس متان وات کلي وڃيس. ان وقت کي ياد ڪيو جڏهن وارو وارو پوندي، اکيون بند ڪيوس، هٿڙو اکين تي گهمايوس، متان اکيون کليون وڃنس، رڙيون پونديون. ان وقت کي ياد ڪيو وارو وارو پوندي، جلدي هن جي پيرن جي آڱوٺن کي ٻڌو، متان پير ڦري وڃنس. ان وقت کي ياد ڪيو جڏهن وارو وارو پوندي، دير نه ڪيو، جلدي ڪيو، ويچاري کي غسل ڏياريو، ويچاري کي غسل ڏياريو. ان وقت کي ياد ڪيو جڏهن غسل ڏيارڻ وارا توهان کي ٻيا هوندا، ڪفن پارائڻ وارا توهان کي ٻيا هوندا. ان وقت کي ياد ڪيو جڏهن توهان جا پنهنجا عزيز، پنهنجا قريب توهان کي ڪلهي ڪانڌي ٿي نماز جنازه ادا ڪرائي توهان کي قبرستان کڻي ويندا، قبر ۾ لائيندا. وڃي اهو منظر ته ڏسو يارو جڏهن قبر ۾ ماڻهوء کي لاٿو ٿو وڃي، جڏهن جنازي کي مرد يا مائيء کي لاش کي قبر جي حوالي ٿو ڪيو وڃي، ان منظر کي ڏسي ته جو دماغ توهان جو جاء تي اچي. ڏسو ته سهيون ڪيتري سوڙهي قبر آ، ڏسو ته سهيون ڪيترو ته ان ۾ اندر او منهنجا عزيزو، او منهنجا دوستو، منهنجا ڀائرو! کڏ لڳي پئي آ، ڏسو ته سهيون ڪيئن تختا ڏنا ٿا وڃن، ڪيئن مٽي چاڙهي ٿي وڃي، ڪيئن الله جي حوالي ڪري لاشن کي مٽ مائٽ واپس ٿا ٿين. اهو سڀني تي وقت اچڻو آ، سڀني تي ٽيم اچڻو آ، اها گهڙي سڀني تي اچڻي آ، مردن تي به، ماين تي به. مان سمورن کي عرض ڪرڻ آيو آهيان. مرڻ کان پهرين مرڻ جي تياري ڪيو، مرڻ کان پهرين پنهنجي رب کي ريجهايو، او منهنجون امڙيون، او منهنجون ڀينريون، دنيا جي چهچٽي ۾ ائين مست نه ٿي وڃو، دنيا جي مزن ۾ پاڳل نه ٿي وڃو، الله جو واسطو اٿو، او امڙيون، او منهنجون ڀينريون، توهان کي به مان منٿ ڪرڻ آيو آهيان، توهان کي به نماز نه ٿي وڻي. توهان کي به مان منٿ ڪرڻ آيو آهيان، توهان کي به قرآن مجيد نه ٿو وڻي، اسان جي هنن ڀائرن کي به قرآن مجيد گهٽ ٿو وڻي، اسان جي هنن ڀائرن کي به مسجد گهٽ ٿي وڻي، ڏينهن رات رڳي ٽچ موبائلن ۾ لڳا پيا آهن، ڏينهن رات رڳي کل ڀوڳ ۾، مسخرين مذاقن ۾، ڏينهن رات گون ۾، ميلن ۾، ملاکڙن ۾. راڳن ۾، سازن ۾، ڊرامن ۾ پنهنجي زندگي تباهه ۽ برباد ڪري رهيا آهن. الله جو واسطو اٿو، سنڀالي وٺو، زندگيء جو ڪو ڀروسو ناهي، ڪڏهن ٿو موت اچي. او منهنجا عزيزو، او منهنجا دوستو، انسان جي اها حالت آ، جو بيٺو آ ته بيٺو آ، جڏهن ڪري ٿو ته ويچاري انسان جي. حالت ڏسڻ جهڙي نه ٿي رهي. مان ته تڏهن واعظن ۾ عرض اهو ڪندو رهندو آهيان ته يارو جن کي اسان جا واعظ، اسان جا جلسا، اسان جا بيان، اسان جون تقريران سمجهه ۾ نه ٿيون اچن، اهو وڃي اسپتالن جا چڪر لڳائي، وڃي اتي مريض ڏسي، وڃي اتي اسپتالن ۾ شبه حادثات ۾ تڙپندا ماڻهو ڏسي، وڃي اسپتالن ۾ ڏسي اتي جنازا ڪيئن ٿا نڪرن. ڪيئن ٿا لاش نڪرن، ڪيئن ٿا ننڍڙا ٻار مرن، ڪيئن ٿا مرد مرن، ڪيئن ٿيون مايون مرن، ڪيئن ٿا ماڻهو روئن، من توهان جي دماغ مان هوا نڪري.